ہݨ مخاطب آ ٻطرفی ڳالھ ہے۔ جتھ جتھ برسات حسیناں نعت ڳائے، اونہی برکات بدن وچ توں ہوندائیں۔ جتھ رڄ وچالے اُنڄ تلک، اونہی سُڄ جگر وچ میں ہونداں۔ پر عرض پیو کریس تے جتھ سائیں ڳلیاں معطر پاکاں ہن، جتھ سائیں ڳلیاں معطر پاکاں ہن، اتھ ناول کنیزاں غمناکاں ہن، اتھاں میل معشوق پوشاکاں ہن، اتھاں پاک حوراں کوں پوشاکاں ہن، جتھ مزمل پوش مکمل ہے، اونہی کریم کمبل وچ توں ہوندائیں، جتھ منہ موڑ ہے سنگتاں ٹر ڳئے، اتھاں خالی تھل وچ میں ہونداں۔ جتھ برسات حسیناں نعت ڳاوے، اونہی برکات بدن وچ توں ہوندائیں، جتھ رڄ وچالے اُنڄ تلک، اونہی سُڄ جگر وچ میں ہونداں۔ پر چیس تاں جتھ ݙینہہ نہ کوئی رات ہوندی، ہر ویلے خوش پربھات ہوندی، اتھاں وات صفا دی نعت ہوندی، اتھاں وچھڑیاں دی ملاقات ہوندی، اصل کنوں فصل تائیں، اونہی چمن وصل وچ توں ہوندائیں، جتھ منہ موڑ ڳئے، سنگتیاں ٹر ڳئے، اونہی خالی تھل وچ میں ہونداں۔ جتھ برسات حسیناں نعت ڳاوے، اونہی برکات بدن وچ توں ہوندائیں، جتھ رڄ وچالے اُنڄ تلک، اونہی سُڄ جگر وچ میں ہونداں۔ جتھ باغ لطف دا نظارہ ہے۔ جتھ باغ لطف دا نظارہ ہے، ہر ٻوٹا رنگ دا سہارا ہے، جتھ باغ لطف دا نظارہ ہے، ہر ٻوٹا دم دا سہارا ہے، گل گل دا رنگ نیارا ہے، اتوں شبنم دا وسکارا ہے۔ جو گل گلاں کوں مل ݙیندا، اونہی سرائے گل وچ توں ہوندائیں، جتھ بلبل بھل رل ڳئی، اونہی خار سکل وچ میں ہونداں۔ جتھ برسات حسیناں نعت ڳاوے، اونہی برکات بدن وچ توں ہوندائیں، جتھ رڄ وچالے اُنڄ تلک، اونہی سُڄ جگر وچ میں ہونداں۔ پر چے تاں جتھ کرم نوازی خالق ہن، جتھ کرم نوازی خالق ہن، ہر حال دے واقف سالک ہن، اتھاں ہدایت علی دے مالک ہن، نہ غیر اصلی تعلق ہن، جتھاں نور رضا تھئے، اونہی نور فضل وچ توں ہوندائیں، جو نور نفع ݙے، میکوں شفا ݙے، جو مرض مچھر وچ میں ہونداں۔ جتھ برسات حسیناں نعت ڳاوے، اونہی برکات بدن وچ توں ہوندائیں، جتھ رڄ وچالے اُنڄ تلک، اونہی سُڄ جگر وچ میں ہونداں۔ سو منهنجا محبوب۔